Bonjour à tous, j'espère que vous allez bien. Alors في هذه الفيديو جبت لكم حل لموضوع اللغة الفرنسية للسنة الخامسة ابتدائي للجيل الثاني. هذا للتحضير لاختبار الثلاثي الأول بطبيعة الحال. وإذا قمتم بالإجابة على كل الأسئلة المطروحة حول فهم النص وخاصة حول القواعد فإنكم سوف تتحصلون بإذن الله على نتيجة جيدة في الاختبار. وقبل ما نبدأ في الفيديو عليكم بالاشتراك في القناة حتى تصلكم فيديوهات جديدة. فلنبدأ على بركة الله. Commençons d'abord par la lecture du texte. نبدأ أولا بقراءة النص. كما تلاحظون راح نركز على الشرح باللغة العربية حتى يتسنى للجميع الفهم، وبالتالي نستطيع الإجابة على الأسئلة، لأن الأسئلة الأجوبة عليها هو مستخرج من النص. كل شيء راه في النص، عليكم فقط بالقراءة والتمعن حتى لا تضيعوا فرصة الحصول على علامة مرتفعة أو جيدة. La girafe. La girafe est un animal sauvage. الزرافة هي حيوان متوحش. متوحش يعني لا نستطيع تربيته في البيت، يعني يعيش في الغابة. Elle vit dans la forêt. هي تعيش في الغابة. Elle est herbivore. Herbivore هي من آكلات الأعشاب. Herbivore devient de l'herbe. هي من آكلات الأعشاب. Elle se nourrit de plantes et de feuilles d'arbres. هي تتغذى من الأعشاب ومن أوراق الأشجار. La girafe a un long cou. هي عندها رقبة طويلة et de longues pattes وساقان طويلتان. Sa peau est pleine de taches noires. جلدها هو ممتلئ بالبقع السوداء. والآن Et maintenant, nous allons passer aux questions. سوف ننتقل إلى الأسئلة. Commençons d'abord par la compréhension de l'écrit. نبدأ أولاً بالأسئلة حول فهم النص. Alors, de quoi se nourrit la girafe؟ مما تتغذى الزرافة؟ والأجوبة كما ذكرت فيما سبق هي موجودة في النص. Elle se nourrit de plantes et de feuilles d'arbres. De quoi se nourrit la girafe؟ مما تتغذى الزرافة. Elle se nourrit هي تتغذى de plantes et de feuilles d'arbres من الأعشاب وأوراق الأشجار. Comment est sa peau؟ كيف هو جلدها؟ Sa peau est pleine de taches noires. هنا السؤال comment est sa peau يسأل عن حالة كيف هو جلد الزرافة. Sa peau جلدها est pleine de taches noires. La deuxième question, réponds par vrai ou faux. أجب بvrai صحيح ou faux خطأ. إذن أجب بصحيح أو خطأ. Alors, la girafe vit dans le désert. الزرافة تعيش في الصحراء. هذا خطأ، لأن الزرافة لا تعيش في الصحراء. Faux. Elle est carnivore. هي من آكلات اللحم. Faux. الزرافة ليست من آكلات اللحم، وإنما هي من آكلات الأعشاب. الإجابة إذن faux. La troisième question, souligne le complément de lieu. سطر على ظرف المكان. La girafe vit dans la forêt. الزرافة تعيش في الغابة. هنا le complément de lieu أو ظرف المكان، الجملة الظرفية هي في الغابة. ظرف المكان في الغابة. Complète la conjugaison. وبالنسبة لظرف المكان سوف يكون إن شاء الله درس خاص نديره لكم في فيديو خاص. إذن السؤال الرابع complète la conjugaison. أكمل la conjugaison أو القواعد. التصريف. Elle se nourrit. هي تتغذى. Je أنا me nourris. Je me nourris. La terminaison c'est S. Tu te nourris. وهذا أيضا بالنسبة les pronoms personnels et le pronom relatif سوف يكون فيديو خاص أيضا حتى نشرح لكم هذا الدرس وتتمكنوا من الحصول على علامة جيدة في الاختبار القادم.
Et maintenant, la cinquième question. السؤال الخامس. Écris à la forme négative. اكتب اكتب الجملة في صيغة النفي. حولها إلى صيغة النفي. Ne pas. La girafe est un animal domestique. الزرافة هي حيوان أليف. عندما ننفي أن الزرافة هي حيوان أليف, on va écrire La girafe n'est pas un animal domestique. الزرافة ليست حيوان أليف. Comme vous voyez ici, le ne doit être placé devant le verbe. يجب أن يكون قبل الفعل. هنا الفعل هو le verbe être de l'indicatif. و pas صيغة النفي pas يجب أن يكون بعد الفعل. Alors, la girafe n'est pas un animal domestique. Et concernant la production écrite أو التعبير الكتابي, السؤال هو يطلب écris un paragraphe, اكتب فقرة de 4 à 5 phrases من 4 إلى 5 جمل pour décrire l'éléphant لوصف الفيل. Aide-toi du texte. استعن بالنص. يعني هناك في النص جمل مهمة يمكن أن توظفها في التعبير أو في la production écrite. Et du dessin. أيضا من الرسومات يجب أن تعين نفسك على كتابة هذه الفقرة. Aide-toi du texte et du dessin. Emploie le présent de l'indicatif. أيضا عليك باستخدام أو استعمال le présent de l'indicatif. فعل الحاضر. La troisième personne du singulier أيضا il, c'est il l'éléphant masculin il. عليك باستخدام la troisième personne du singulier il. هذا أعيد هكذا كما راكم تلاحظوا حتى تتمكنون من الفهم الجيد. La ponctuation أيضا عليكم باستعمال علامات الوقف عند كتابة الفقرة. Le point, la virgule, النقطة أو الفاصلة. هذا كل شيء. إذن vous devez écrire. يجب أن تكتبوا الفقرة. هذا مجرد مثال فقط حتى تتمكنون من كتابة الفقرة. L'éléphant est un animal sauvage. الفيل هو حيوان متوحش. Il vit dans la forêt. هو يعيش في الغابة. Il est herbivore. Il se nourrit de plantes. Il est herbivore. هذه الجملة هي موجودة في النص. كما ذكرت فيما سبق يجب أن تستعين بكتابة بعض الجمل من النص. هذا سهل جدا حتى تتمكن من الحصول على علامة كاملة في الفقرة. Alors, il se nourrit de plantes et de feuilles d'arbres. هو يتغذى من الأعشاب أو النباتات et de feuilles d'arbres أوراق الأشجار. L'éléphant a des défenses. هذه مذكورة في النص. Une langue trompe. Une langue trompe. Une langue trompe هي خرطوم طويل. De grandes oreilles et de grandes pattes. أذنان كبيرتان وساقان كبيرتان. De grandes pattes. ساقان طويلتان. نتمنى أنكم استفدتم من هذا الفيديو. هناك تمارين ونماذج أخرى عن الاختبارات للثلاثي الأول والثاني والثالث في مادة اللغة الفرنسية دائما للسنة الخامسة وحتى السنة الرابعة متوسط وشهادة البكالوريا أيضا. المهم مواضيع موجهة بالدرجة الأولى لأصحاب الشهادات التربوية وكل المستويات بإذن الله. فما عليكم إذن إلا الاشتراك في القناة حتى لا تفوتوا فيديوهات جديدة. وحظ موفق للجميع.